يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. يا أيها الإخوان الإسلام، أن النبي صلى الله عليه وسلم قال: الجهاد ماز إلى يوم القيامة. يا أيها المصلون الكرام، أن النبي صلى الله عليه وسلم قال في حديث البخاري عن أبي هريرة رضي الله تعالى عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى يقاتل بين المسلمين واليهود حتى يخنع إلههم. وقال النبي صلى الله عليه وسلم: أن الشجر والحجر يقول: يا عبد الله، يا مسلمون، يا إخوان المسلم، أن اليهود من ورائي. يا أيها المصلون الكرام، أن النبي صلى الله عليه وسلم قال: كل الحجر والشجر في هذه اليوم يقول أن اليهود في ورائنا. يا مصلون الكرام، يا مسلمون الكرام، اقتل كل اليهود النصارى من ورائي والحجر والشجر. يا أيها البلاد، يا أيها البلاد المسلمين، خاصة يا أيها أهل السعودية، يا أهل مصر، يا أهل من غير بلاد البنغلاديش من مسلمين البلاد. يا أيها المصلون الكرام، أن ولدنا وإخواننا وأمنا وأبونا وكل أهلنا من مسلمين ويقاتل أهل الإسرائيل. يا أيها السعودية، يا أيها الشيخ، يا أيها المسلمون الكرام من بلاد البنغلاديش، أنا أدعو إليك من بلادنا البنغلاديش لأن أنتصر إليك إلى الله تبارك وتعالى انتصارا كثيرا. أن الانتصار من اليهود والنصارى، وهم كثير من الله تبارك وتعالى على كل سائر المسلمين. يا أيها أهل الفلسطين، يا أيها الغزة، يا أيها الرفاع، لا تخافوا ولا تحزنوا، إن الله تبارك وتعالى معنا. يا أيها إخوان أهل الغزة، لا تخافوا ولا تحزنوا، إن الله تبارك وتعالى علينا. أن النبي صلى الله عليه وسلم قال: الجهاد ماز إلى يوم القيامة. وفيه قال النبي صلى الله عليه وسلم أن شجرة الغرقد وهم شجرة اليهود، ولا يقول القتل اليهود ولكن كل ثائر من شجرة الغرقد. كل الشجر والحجر يقول: يا أهل المسلم، اقتل كل اليهود النصارى. أن النبي صلى الله عليه وسلم وهما قال لسائر الأمة: يا أيها الأمة، أنتم أخرجوا اليهود والنصارى من جزيرة العرب. يا أيها المسلمون الكرام، النبي قال: وعلينا أن هذه أمة محمد صلى الله عليه وسلم عن الإخراج من بلادنا وبلاد الجزيرة العرب. يا أهل السعودية، يا أهل بلاد المسلمون الكرام، يا شاهي المسلمون الكرام، أنتم لا ترون ما يكون في هذه أهل الفلسطين، ما وضع إسرائيلية. يا أيها المصلون الكرام، نحن من بلاد البنغلاديش، ونحن انتصر إلينا بأهل الغزة وبأهل الفلسطين، وانتصر إلى سائر المسلمون من ترشكا ومن بلادهم من أفغانستان والفلسطين وكل سائل، لأن الله تبارك وتعالى قال: باركنا حوله لنريه أن البركة في أهل الفلسطين. أن النبي صلى الله عليه وسلم قال: من الشام من الإمام المهدي عليه الصلاة والسلام، وكثيرة لا يكون كثيرا بل هم قليل، ولكن الفتح القريب. ونحن كل سائر من هذا مارس فور غزة في هذا اليوم، نحن ننتصر
وننتصر كل سائد البلاد من بلادنا وكل سائر من بلاد الآخر أن الله تبارك وتعالى خلقنا لما خلق الله تبارك وتعالى لما خلق الله تبارك وتعالى أن النبي صلى الله عليه وسلم قال كل مسلم وهو مرأة واحدة وكل مسلم أجسامهم إذا أخذ من هذه الرأس وهو يمشي في الرجل يا أيها المصلون الكرام أنتم تنامون وأنتم تقاتلون في سبيل الله إذا يقوم الجهاد في سبيل الله إذا يقوم الجهاد في سبيل الله في سائر البلاد من المسلمين أن اليهود والنصارى وهم يخالفون العهد أن الله تبارك وتعالى قال ويخالف اليهود والنصارى وعد الله تبارك وتعالى يا أيها المصلون الكرام أن الله تبارك وتعالى خلق أن الله تبارك وتعالى قال أفحسبتم أنما خلقناكم عبثا أن الله تبارك وتعالى قال من اشترى من أنفسكم بأموالكم وأنفسكم الجنة أن الله تبارك وتعالى اشترى منا الجنة ولكن من نفس بأموالنا ونفس بأنفسنا أن الجنة اشترى الله تبارك وتعالى وعلينا نرى تكبير وعلينا نرى تكبير فلسطين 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 জিন্দাবাদ জিন্দাবাদ إسرائيل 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 নিপাজাত নিপাজাত نصر من الله وفتح قريب السلام عليكم ورحمة الله কিছু প্রশ্ন আসসালামু আলাইকুম আপনারা সবাই মার্চ ফর গাজায় আসছেন ঠিক আছে ভাই আপনি কোন জায়গা থেকে আসছেন আমি আসছি আমার হোম ডিস্ট্রিক্ট নড়াইল জেলা আমি কর্মরত আছি নবাবগঞ্জ এই জায়গায় এসে আপনার অনুভূতি কি আমার অনুভূতি ভাই সামনে থেকে সরে যান এখানে মার্চ ফর গাজা এসে আমার একটাই অনুভূতি জাগ্রত হচ্ছে সেটা হলো আমরা মুসলমানের সন্তান আমরা খালিদ বিন ওয়ালিদের জাতি আমরা হযরত ওমরের জাতি আজকে সারা বাংলাদেশ সহ সারা পৃথিবীর মধ্যে সমস্ত মুসলিম কান্ট্রিগুলো যারা আমাদের ফিলিস্তিনে গাজাবাসীদের প্রতি সমবেদনা যারা জ্ঞাপন করছে না তারা ভুলে গিয়েছে আমরা কার জাতি আমরা সিংহের জাতি আমরা ওমরের জাতি আমরা কোনোদিন কোনো ইহুদি আর নাসারার কাছে মাথা নত করিনি আর করব না এটাই আমাদের বাস্তবতা আজকে মার্চ ফর গাজা থেকে একটাই শিক্ষা এবং অনুভূতি ব্যক্ত করতে চাই শুধু বাংলাদেশ নয় বাংলাদেশের বাইরে যত রাষ্ট্রে আমাদের সংবাদ